بسم الله الرحمٰن الرحيم سر ديسي داستان اٺون، وارو ور وٺي ويا آريچا ازلام، آندائون آريء ڄام جا پنهونء ڏي پيغام، پهه ڪيائون پاڻ ۾ منهان مخفي مام، سنڀورا ساٿ کڻي ويساهي وريام، ڪاڪيون رات قيام جيڏيون جت ڪري ويا. وارو ور وٺي ويا آريچا ازلام. سسئي ٿي چئي ته هي ازلام، هي آريچا جيڪي ظالم آهن، اهي منهنجو ور مڙس وٺيو پيا وڃن، وارو افسوس، افسوس، هي آريچا ٻروچ ظالم منهنجو مڙس وٺيو پيا وڃن. آندائون آريء جا پنهونء ڏي پيغام. هنن ماڻهن آريء جا پنهونء جي پيء جا جو پيغام کڻي پنهونء وٽ آيا. پهه ڪيائون پاڻ ۾ منهان مخفي مام. هنن پنهنجو پاڻ ۾ مخفي نموني سان مون کان لڪائي ڪي پاڻ ۾ پهه پئي ڪيا، ڪي صلاح مشورا پئي ڪيا. سنڀوڙا ساٿ کڻي ويساهي وريام. پوء هنن جيڪو آهي سو مون کي ويساهي، مون کي دلبو ڏئي انهن وريامن، انهن سياڻن ٻروچن سنڀوڙا ساٿ کڻي پنهنجو ساٿ کڻي روانا ٿي ويا. ڪاڪيون رات قيام جيڏيون جت ڪري ويا. اي ڪاڪيون، اي چاچيون، ڀينرون، هي جت رات ڏاڍي مون سان ڪري ويا آهن، جهڙي قيامت قيامت ڪري ويا آهن، مون سان حشر ڪري ويا. وارو ور وٺي ويا، جابر ڪري زور، بيدي ٿيو ڀنڀور، حشر ڪري هليا. وارو افسوس ور وٺي ويا، مڙس وٺي ويا منهنجو، جابر ڪري زور، اي جابر ظالم، زور ڪري ظلم ڪري، بيدي ٿيو ڀنڀور، حشر ڪري هليا، هي بيدي ٿي ويو ڀنڀور، معنيٰ ڀنڀور هاڻ ويران ٿي پيو آهي يا بيدادي ڪري ويا آهن، هي حشر ڪري هليا، هنن حشر معنيٰ قيامت برپا ڪري ڇڏي، منهنجي لاء ماتم وارو ماحول ڇڏي ويا. وارو ور وٺي ويا، جوري سين جابر، صبر ڪيئن صابر، اچي عجيبن ري. وارو ور وٺي ويا، جوري سين جابر، افسوس هي منهنجو مڙس وٺي ويا آهن، جوري سين زبردستيء جابر جي جيڪي ظالم، صبر ڪيئن صابر، اچي عجيبن ري. هاڻ تئين چئو پيو ته تون صبر ڪر، عجيبن کان محبوبن کان سواء ڪيئن صبر ايندو؟ وارو ور وٺي ويا، ڪري ڏير ڏمر، هاڻي ٿيو حشر، پنا قول قيام جا. وارو ور وٺي ويا، افسوس هي منهنجو مڙس وٺي ويا، ڪري ڏير ڏمر، اي ڏير مون سان ڏمر ڪري ويا، ڪاوڙ ڪري مون تي اهو ڪم ڪري ويا، هاڻي ٿيو حشر، پنا قول قيام جا. هاڻي اهڙو حشر ٿيو آهي، جيڪو ٻڌايو ويو آهي ته وا قيامت ڏينهن ڇا ٿيندو، جهڙو مون سان ته اهو حشر ڪري ويا آهن. وارو ور وٺي ويا، ڪري ڏير ڏورو. ساڄن ريء سرتيون، ٿيو آتڻ اڌورو. نيء سين نسورو، سرتيون جو ستم ٿيو. وارو ور وٺي ويا، افسوس مڙس وٺي ويا آهن، ڪري ڏير ڏورو. زوري زبردستي ڪري اهي ڏير منهنجو مڙس پنهون وٺي ويا آهن. ساڄن ريء سرتيون، ٿيو آتڻ اڌورو. اي سرتيون، انهي ساڄن کان، محبوب کان سواء منهنجو هي آتڻ جيڪو آهي، منهنجو هي جتي آئون ويهي ڪم ٿي ڪريان، اهو اڌورو ٿي پيو آهي، اڌ گيدو ٿي پيو آهي، اڻ پورو ٿي پيو آهي. نيء سين نسورو، سرتيون جو ستم ٿيو. اي سرتيون، هن ڌوٻياڻيء سان نيء سين نسورو، بلڪل ظاهر ظهور ستم ٿيو، ظلم ٿيو آهي. وارو ور وٺي ويا، ڏاڙهيء ڀنڀا ڏير، ڏينديس ڏاڍي ڏونگرين، انهين لئي الير، ڪيچ پڄندي ڪير، وڃڻ سين وس ڪريان. وارو ور وٺي ويا، افسوس هي منهنجو مڙس وٺي ويا آهن، ڏاڙهيء ڀنڀا ڏير، اهي ڏير جن جون ڏاڙهيون جيڪي آهن ته ڀنڀيون معنيٰ گهنڊيدار، اهي ٿورو ان جي نشاني ڏاڙهين جا ڏاڙهيء جا پار پتا ته ڏس ان جي ڏاڙهي جيڪا هي سڀ ڀنڀي ڏاڙهيء وارا اهي ڏير منهنجا. ڏينديس ڏاڍي ڏونگري، انهين لاء الير، هاڻ آئون انهن ڏاڍن ڏکين جبلن ۾ ڏينديس، معنيٰ انهي پنڌ ڪنديس، انهين لاء الير، انهين لاء، انهن کي ڳولڻ لاء، انهن کي هٿ ڪيان، الير، جهوتون، ڪاهون، ڪوششون، اهو مطلب ڪم ڪنديس. ڪيچ ڪيچ پڄندي ڪير؟ وڃڻ سين وس ڪريان. اها ته ڳالهه ممڪن آهي، ڪير ڪيچ پڄي سگهندو؟ آئون هڪڙي ڪمزور عورت، پر وڃڻ سين وس ڪريان، پر پنهنجي وسان ڪونه گهٽائيندس ته وڃان. پڄان چي نه پڄان، وڃڻ سين وس ڪريان، سڳر ۾ سڄان ته راء ۾ رڙي موئي. پڄان چي نه پڄان، اتي پهچان يا نه پهچان، پر وڃڻ سين وس ڪريان، منهنجو وسڻ وس اهو آهي ته آئون وڃان. سڳر ۾ سڄان ته راء ۾ رڙي موئي، ته انهيء سڳر ۾ رستي ۾ اها ڳالهه ٻڌجي، ماڻهو ٻڌن ته رائي ۾ رڙي مري ته هن پويان رائي ۾ رڻ پٽ ۾ ڪا عورت هئي جيڪا دانهون ڪندي رڙي ويچاري گذاري وئي. جڏيء وٽ جالي، مان لله ڪارڻ لکسينء، آهيان آريء ڄام جي هت آهيان آريء ڄام جي هتي هتي حوالي. عيب مون ۾ اڳرا، مان نرمل نڪالي، پر ٽياڻي پالي، ڪامل نيندو ڪيچ ڏي. جڏيء وٽ جالي، مان لله ڪارڻ لکسينء، هيء ڄام هي پنهنجو پنهون، من هن جڏيء وٽ، هن معذور وٽ جالي گذاري، لله ڪارڻ لکسينء، الله جي واسطي لکسينء گهڙي سائت جي لاء. آهيان آريء ڄام جي هتي هتي حوالي. چيو ته آئون انهيء آريء ڄام جي هتي هن دنيا ۾ به هن آخرت ۾ به انهيء جي ئي حوالي آهيان. هي نبي سائينء سان نسبت آهي، انهيء کي عرض آهي. عيب مون ۾ اڳرا، مان نرمل نڪالي. آئون عيبن سان ڀري پئي آهيان، مون ۾ اڳرا آهن، تمام گهڻا آهن، مان نرمل نڪالي. اهو پاڪ جيڪو آهي، پيغمبر جيڪو آهي سو اهي انهن کي ڪڍي، مون کي صاف ڪري. پر ٽياڻي پالي، ڪامل نيندو ڪيچ ڏي. اهو ڪامل پر ٽياڻي، هيء جيڪا آهي ڌوٻياڻي، ان کي پالي، ان کي سنڀالي، نيندو ڪيچ ڏي. ڪيچ ڏي معنيٰ اتي پنهنجي آخرت ۾ وٺي ويندو. پر ٽياڻي پالي معنيٰ ڌوٻي، اسين سڀ ان جا ڌوٻي آهيون. پرٽن پالياس، ٻانڀڻ ٻيٽي آهيان، حسن هوت پنهونء جي، ماري موت وڌياس، جان ڪيتان جيئندياس، پيس ور وصال جي. پرٽن پالياس، ٻانڀڻ ٻيٽي آهيان، آئون آهيان انهي ٻانڀڻ جي ڌيء، پر مون کي نپايو پاليو جيڪو آهي سو انهن پرٽن ۽ ڌوٻين، حسن هوت پنهونء جي، ماري موت وڌياس، انهي پنهونء جي حسن جيڪو آهي سو مون کي ماري وڌو. جانڪي تان جيئن دياس، پيس ور وصال جي. هاڻ جيسين منهنجي حياتي آهي، تيسين انهي ور جي وصال جي لاء، ميلاپ جي لاء آئون پنهنجو پاڻ پتوڙيندي رهنديس. پرٽن جي پاڙي، جاڙ گذاريم جيڏيون، جني مون کي ماريو، سورن سين ساڙي، ايرادي آڻي، سانگين سين سڱ ڪيو. پرٽن جي پاڙي، جاڙ گذاريم جيڏيون، هاڻ هيء پنهنجو حساب پئي لڳائي، چئي پئي انهن پرٽن ڌوٻين جي پاڙي ۾ يا ڌوٻين سان گڏ جيڪو انهن جي گهر ۾ آئون رهيس، اها زندگي منهنجي اجائي گذري، جاڙ گذري وئي. جيڏيون، سرتيون. جني مون کي ماريو، سورن رسي ساڙي، انهن ماڻهن ته مون کي ماري وڌو، سور رڳو ڏنو. ايرادي آڻي، سانگين سين سڱ ڪيو. اهو الله جو ارادو هو، الله جو حڪم هو، جيڪو منهنجي انهن سانگين سان، انهن معنيٰ پرديسين سان سڱ ٿيو، واسطو پيو، ناتو لڳو. اسين ذات پرٽ، پورهيت پنهونء ڄام جا، هوت کٿوريء هيرئون، مون ۾ سانبڻ ڇٽ، آتڻ ۾ اکٽ، ڪميڻيء جي ڪام ٿئي. هي سسئي ٿي چئي، پنهنجي حيثيت پئي ٻڌائي ته اسين ذات پرٽ، پورهيت پنهونء ڄام جا، اسين ذات جا ڌوٻي آهيون ۽ پنهون ڄام جا اسين مزور آهيون، ڪمي آهيون، انهن جا ڪپڙا ڌوئندا آهيون. هوت کٿوريء هيرئون، پنهون جيڪو آهي سو انهن کٿورين جو انهن خوشبوئن جو هريل آهي، هيراڪ آهي. مون ۾ صابڻ ڇٽ، مون ۾ جيڪو آهي سو يا ڪپڙا پئي ڌوئان ته مون ۾ رڳو صابڻ جي ڌپ هوندي. آتڻ ۾ اکٽ، ڪميڻيء جي ڪام ٿئي. منهنجي هن آتڻ ۾، ڪچهري ۾، هن ڪميڻيء جي، هن نڪميء جي، خسيس عورت جي اکٽ، بدنامي، ڪام ٿئي، نه ٿئي. معنيٰ هي جيڪو مثال ڪچهري لڳي پئي آهي ان ۾ پنهونء جا مٽ مائٽ به ويٺا آهن ته اهو ذڪر نه نڪري ته هيء جيڪا سا ڌوٻياڻي آهي معنيٰ اها هن جي ٿي پئي معنيٰ هن جي گهٽتائي ٿي پئي ته انهيء لاء پئي چئي ته اهڙي قسم جي گهٽتائي نه ٿئي بدنامي نه ٿئي. گڏيو ڌوٻين ڌوء پنهونء پارچو هٿ ۾ اٿي آريء ڄام جو قاصد آيس ڪو اهو ڪامل اهو ڪامل ڪم نه سندوء پهس پڇاڙيئين پوتيا. هيء ٻڌائي ٿو ته پنهون جيڪو آهي سو ڌوٻين سان گڏيو، ڌوٻين سان گڏ پنهون پارچو هٿ ۾، هن پنهونء جي هٿ ۾ اهو ڪپڙو جيڪو آهي سو هٿ ۾ اٿس، ڪپڙا ويٺو ڌوئي. اتي آريء ڄام جو قاصد آيس ڪو، اتي هن جي پيء جو آري ڄام جو قاصد آيو هن وٽ، انهيء اچي چيس ته اهو ڪامل ڪم نه سندوء، پهس پڇاڙيئين پوتيا، اي ڪامل، اي تون چڱا ماڻهو، بادشاهه ماڻهو، هي ڪم تنهنجو ڪونهي، پئس پڇاڙيء پوتيا هي ڪپڙا جيڪو ويٺو زور سان ويٺو سٽين ته هو جيڪو ڌوئندا آهن ته هو پٿر تي جيڪو آهي سو ڪپڙي کي تڙ تي اتي پٿر انهن جا رکيا هوندا آهن ته ان ۾ ڪپڙو جيڪو ڌوئڻ جو انهن جو اسٽائيل هوندو آهي ته ان پٿر سان ان کي ڪپڙي کي زور سان هڻندا آهن. پروانو پنهونء ڏي لکيو آريء هوت، ايء پر نه پاهنجي، جيئن پئس پڇاڙيئين پوت، هاڙهي جا بلوچ، ڪي لڳوئي نينهن نيڻ سين. پروانو پنهونء ڏي لکيو آريء هوت، هن آريء هوت پنهنجي پنهونء کي پنهنجي پٽ ڏي خط لکيو آهي، ايء پر ايء پر نه پاهنجي، جيئن پئس پڇاڙيئين پوت. ته ان ۾ لکيو آهي ته اها ته پنهنجو دستور ئي ڪونهي. اهو پنهنجو ڪم ئي ڪونهي، جيئن تون پئس پڇاڙيئين پوء ته زور سان اهي ڪپڙا پيو سٽين. هاڙهي جا بلوچ، ڪي لڳوئي نينهن نيڻ سين. اي هاڙهي جا بادشاهه، هن پنهنجا هاڙهو جبل ان جا بادشاهه معنيٰ پنهنجو اهو سڄو علائقو هنن جا آهن، هن جا ئي بلوچ آهن، بادشاهه آهن، ڪي لڳوئي نينهن نيڻ سين. تون توکي ائين ته ڪونهي، توکي هن ڌوٻياڻيء سان نينهن عشق لڳي ويو آهي. ته جواب ٿو ڏيس پنهون لڳ م نينهن نيڻ سين، آئون ڪن ڄاڻان ايئن، مون هيئن سين هيئن، ائين آريچا اس هو. ته سسئي ٿي پنهون ٿو هن کي جواب ڏي ته لڳ م نينهن نيڻ سين، برابر منهنجو عشق انهيء ڌوٻياڻي سان لڳي ويو آهي، آئون ڪن ڄاڻان ايئن، مون کي خبر نه هئي ته ڪو ايئن ٿيندو، مون هيئن سين هيئن، هاڻ منهنجي هينئن سان دل سان اها وارتا اٿو، ائين آريچا اس آ، توهان جيڪي آري، آريء جا جيڪي ماڻهو آيا آهيو، اهي توهان اسهو تائين هلو. آري جا اٺن جي، ڪنم جي ڪاهي، واري جا واٽن جي، جهاڳيان سڀائي، چونم ته آئي، پورهيت پنهون، پورهيت ڄام پنهونء جي. آري جا اٺن جي، هاڻ سسئي پئي چئي ته جيڪڏهن اهي اٺن جا جيڪي آهن، اٺن جا معنيٰ آريء جا جيڪي اٺن وارا جيڪي ماڻهو آهن، معنيٰ ڏير، ڪنم جي ڪاهي، جيڪڏهن مون کي هوند ڪاهيندڙ، اٺن جو ڪاهيندڙ کڻي ڪن، واري جا واٽن جي، جاڳيا سڀائي. اها جيڪا واري آهي، جيڪا ريگستان لڳو پيو آهي، هتي رڻ پٽ لڳو پيو آهي، اها واري جيڪا سا آئون پنهنجي پيرن سان باقاعدي اها سڄي لتاڙيندس. چونم ته آئي پورهيت، پورهيت ڄام پنهونء جي. جنهن مهل اسين اتي ڪيچ ۾ رسون ته ڀلي اهي ماڻهو اتي جا اها ڳالهه ڪن ته ها ڏس اها جيڪا مائي آهي، اها جيڪا اسا آئي آهي، جيڪا اها آهي اسان جي پورهيت آهي، ڄام پنهونء جي پورهيت آهي، ان جي نوڪرياڻي آهي، ان جي ڪمي آهي. جان جان ائين هياس، پنهونء ڌوتم ڪپڙا، هاڻي ائين ٿياس، جيئن ڇلي پيٺيس ڇپرين. هي چئي ٿي ته هڪڙو اهو ٽائيم هو، ائين هو، پنهونء ڌوتم ڪپڙا. پنهون جيڪو آهي سو منهنجا ڪپڙا پئي ڌوتا. هاڻي ائين ٿياس، جيئن ڇلي پيٺيس ڇپرين. هاڻ صورتحال اها آهي ته آئون پاڻ انهيء ڇپر ۾ جبل ۾ جيڪو آهي سو ڇلي پيٺيس، هاڻ اتي رلان پئي پنهونء جي لاء. آئون ٿا اهڙيائي، جا ٻانهيء کي ٻائي چوان، مون ڪميڻيء لاء پنهون ٿي پرٽ ٿيو. ته هي ٻڌائي ٿي ته آئون ٿا اهڙيائي، آئون طبيعت جي اهڙي آهيان، جا ٻانهيء کي ٻائي چوان، آئون ته ٻانهيء کي به ٻائي چوڻ واري آهيان. معنيٰ اهي جيڪي ٻروچن جون توهان جون جيڪي ٻانهيون آهن، اهي منهنجي لاء ٻايون آهن. مون ڪميڻيء لاء پنهون ٿي پرٽ پيو. اها هن سان مهرباني ٿي جو هن جيڪو اهو پنهنجو هيٺاهين جيڪا اختيار ڪئي ته انهي ۾ اها هن سان مهرباني ٿي هن ڪميڻيء هن گنهگار لاء پنهون ٿي پرٽ ٿيو. اهو پنهون جيڪو آهي هن جو ڌوٻي ٿي پيو. هيء هيٺاهينء جي ڳالهه آهي ته انهي ۾ جيڪي ماڻهو کي پنهنجو فائدا آهن ته جيئن ان ۾ آهي اتي اها بيت آهي ڀٽائي صاحب جو جي ڪيڙيء ڀر ڪنبن نانگ نمن ان کي. جيڪي ڪيڙي کان ماڪوڙي کان جو خيال رکن ٿا ان جو ته انهن کي وري نانگ جيڪي سي نمن ٿا. فقيرن جي اڳيان بادشاهه جيڪو آهي سو هٿ ٻڌيو بيٺو آهي. هي اها ڳالهه آهي. آئون هڏ نماڻي، جا ٻانهين کي ٻائي چوان، نيو مون کي پاڻ سين، پنهون آرياڻي، پورهيت ٿي پاڻي، ٻين کون، ٻين کون ٻيڻون ڀريان. آئون هڏ نماڻي، آئون ته هرگز نماڻي مسڪين آهيان، جا ٻانهين کي ٻائي چوان، هي آئون ٻانهين کي ٻائي چوڻ واري آهيان. نيو مون کي پاڻ سين، پنهون آرياڻي، اي پنهون آرياڻي، يعني آريء جا پٽ، مون کي پنهنجو پاڻ سان وٺي هل. پورهيت ٿي پاڻي، ٻين کون ٻيڻون ڀريان. اهي جيڪي توهان وٽ ڪم ڪاريون ڪن پيون، انهن کان آئون ٻيڻون ڪم ڪنديس. جيڪڏهن مون کان پاڻي ڀرائيندو ته آئون اهو انهن کان پاڻي ڀرڻ جيڪو آهي اهو معنيٰ خذمت جي ڳالهه آهي ته معنيٰ چوڻ جو مقصد اهو آهي ته معنيٰ آئون ٻين کان توهان جي ٻيڻي خدمت ڪندس. نالي نماڻي، ٻاجهاري ٻروچ ري، ڪيائين سڱ سيد چئي، ڄامن سان ڄاڻي. پاڻ ته پرٽياڻي، ٿيس حمايت هوت جي. نالي نماڻي، نالي نماڻي، ٻڌجڻ ۾ ۽ ڏسڻ ۾ ته هيء نماڻي آهي، مسڪين آهي ۽ ٻاجهاري، ٻروچ ري، ٻروچ کان سواء هن جي جيڪا حالت آهي، ظاهري آهي هڪڙي نياڻي آهي ويچاري جيڪا جبل ۾ پئي ويچاري پئي ٻاڏائي، هن جي حالت جيڪا سا ٻاجهاري آهي، قياس جوڳي آهي. ڪيائين سڱ سيد چئي، ڄامن سان ڄاڻي. هيء هن کان ٿي غلطي پر هن کي شوق ٿيو ته آئون ان پنهونء سان سڱ ڪريان. انهيء ڪري سيد ٿو چئي ته هن ان سان ڄاڻي شوق ۾ سڱ ڪيو آهي. پاڻ ته پرٽياڻي ٿيس حمايت هوت جي. پاڻ آهي ته ڌوٻياڻي پر هن سان حمايت ٿي هوت جي، هوت جي مدد ٿيس ۽ هيء هن جي ڪنوار ٿي وئي. پرٽياڻي پرٽياڻيء پار ڪڍيا هوت پنهونء لاء آهي اسان جي ميڻ تي موڪل جي ميار ٿي ورونهين وڻن سين جهليو لام ليار ڪنڊن ۽ ڪريڙن کان پڇي سيڻ سنوار ويجهي ٿي وڻڪار آرياڻي ايندس وري. هن پرٽياڻيء هن ڌوٻياڻيء جيڪو آهي سو پنهنجي هوت پنهونء لاء جيڪي پار ڪڍي رنون پئي اوسارا پئي ڪئين آهي اسان جي مئين تي مئين آهي اسان جي مئين تي موڪل جي ميار ته هو شڪايت هنن کان ڏيرن کان ڪانه پئي ڪري پر هن اٺن جي ڳالهه پئي ڪري ته هنن اٺن تي منهنجي هڪڙي ميار آهي ته هن مون کان موڪل ڪانه ورتي هن کي کپندو ته مون کان موڪل وٺي ها مون کي ٻڌائي ها ٿي ورهونئين وڻن سين جهليو لام ليار هاڻي تي جهنگل ۾ جيڪو آهي سو ليار جيڪو وڻ آهي ان جي شاخن کي جهليو پئي انهن سان ورهونئي پنهنجو انهن سان ڏک پئي اوري. ڪنڊن ۽ ڪريڙن کان پڇي سيڻ سوار، ڪنڊن ۽ ڪرڙن جا جيڪي وڻ آهن انهن کان پئي پڇي ته هي منهنجا سيڻ هتي اٺن تي سوار ٿي ويا آهن انهن جو ڪو پتو ڏيو. ويجهي ٿي وڻڪار آرياڻي ايندس وري. هاڻي وڻڪار کي ويجهي ٿيندي ۽ آرياڻي پنهون جيڪو آهي سو هن ڏي موٽي ايندو. مون کي نيئي ويچ، ٻاروچاڻي ساٿ ۾، آئون پڻ وڃي ڪيچ، ٻڏا ٻانهين جيئن ڪريان. هاڻي ٿي چئي ته ڀلا مون کي پنهنجو نٿا ڪريو، راڻي نٿا مڃو ته هيئن ڪر ته مون کي تون مون کي نيئي ويچ، تون مون کي هلي وڪڻ، ٻاروچاڻي ساٿ ۾، اهو جيڪو ٻروچ وڃن پيا، انهن جي ساٿ ۾ وڃي مون کي تون وڪڻ. اڳي وڪڻڻ جو رواج هوندو هو، غلام ڪري ٻانهن کي وڪڻبو هو ته هيء اها ڳالهه پئي ڪري ته آئون پڻ وڃي ڪيچ ٻڏا ٻانهين جيئن ڪريان ته آئون اوڏي وڃان وڃي ڪنهن نه بهاني سان اتي ڪيچ پهچندس ۽ ٻڏا ٻانهين جيئن ڪريان. اهي ٻانهيون جيئن ڪنديون آهن انهن جون ٻڏا خذمتون تيئن آئون به انهن جون وڃي خذمتون ڪنديس. نه ڪو ڪيچ ڀنڀور، نه ڪو مائٽ منڌ جو، هور مڙوئي هن کي هوتن ڪونهي هور، زاريء ڌاران زور، هلي ڪونه حبيب سين. نه ڪو ڪيچ ڀنڀور، نه ڪو مائٽ منڌ جو. هاڻي هيء جيڪا آهي سا ڪيچ ۾ ڀنڀور ۾ هتي ڏسي پئي ته نه ڪو ڪجهه به ڪونهي، نه ڪو هن جي لاء ڪيچ آهي، ڪيچ ته معنيٰ پنهون هجي هن جي مدد ڪري، ڀنڀور، ڀنڀور ته معنيٰ هن جا ڪي مٽ مائٽ هجن، ڳوٺ وارا هجن، اهي هن جي مدد ڪن، نه ڪو مائٽ منڌ جو، نه ڪو ڪو ٻيو هن مائيء جو ڪو مٽ مائٽ آهي هتي، هن جي لاء ته ڪجهه ڪونهي. هور مڙوئي هن کي، هوتن ڪونهي هور. هاڻي هن وٽ ٻيو ڪجهه ڪونهي، رڳو هور، فڪر آهي هن کي هوتن جو، ۽ حالانڪ هوتن کي ته وري ڪنهن قسم جو فڪر ڪونهي، حالانڪ هيء به انهن جي عزت هئي. زاريء ڌاران زور هلي ڪونه حبيب سين، هي اهڙو رستو آهي، جنهن ۾ حبيب سان زاريء ڌاران زور، سواء آهو زاريء جي ٻيو وس حبيب سان دوست سان هلي نٿو سگهي. ڇوري ندوري، نه ڪو مائٽ منڌ جو، سوين هلن ساٿ ۾، ڪمي ۽ ڪوري، آئون انهن ۾ آهيان، لنگهي ۽ لوري، لنگهائين لطيف چئي، ٿرن جا ٿوري، آهيان ازوري، تنهنجي زوري، جبل لنگهيان. ڇوري ندوري. هن بيت ۾ سسئي جو گاڌو پنهنجي ٻڌائي پئي، ڪمزوري پئي ٻڌائي، چئي ٿو هي ڇوري نڌڻڪي، ندوري، بدبخت، نه ڪو مائٽ منڌ جو، هن منڌ جو ڪو مٽ مائٽ به ڪونهي. سوين هلن ساٿ ۾، ڪمي ۽ ڪوري. هي انهن ماڻهن جا ڪي آهن پنهنجو پنهون هن جو جيڪو ساٿ آهي، انهي ۾ ته سوين ماڻهو آهن جيڪي انهن ۾ ڪمي ۽ ڪوري به آهن، مسڪين ماڻهو آهن، پورهيت آهن. آئون انهن ۾ آهيان لنگهي ۽ لوري. آئون انهن ۾ وري آهيان لنگهي معنيٰ پنڻي، لوري، لوري به هڪڙي ذات آهي جيڪا وري نيچ قسم جي ذات هوندي آهي، لورا سڏبا آهن. لنگهائين لطيف چئي، ٿرن جا ٿوري. هاڻي ان ۾ پنهنجي صفا هيٺائين پئي ڏيکاري ته لطيف چئي، لنگهائين مون کي لنگهائين ٿرن جي ٿرن جا ٿوري. هيء جيڪا ٿر جي جيڪا ٿوري، ٿوري به هڪڙي ٿر جي ڪا گهٽ ذات آهي، اها پئي پاڻ کي سڏائي. آهيان ازوري، تنهنجي زوري جبل لنگهيان. مون ۾ طاقت ڪانهي، آئون ازوري آهيان، پر تنهنجي زور تي آئون هي جبل لنگهي وينديس، معنيٰ هي ڪشالا، هي منزلون آئون پار ڪري وينديس. اڃا ڪيچ اڳي ٿيو، پير نه لهي پاري، روئي ٿي رڃن ۾، جهليو وڻ ٽاري، نڪو جانب جوء ۾، نڪا دلداري، هينئڙو هيرڻ پن جيئن، ڦٽي ٿيو ڦاري، هيء وهه ويچاري، تو لاء توکي لکيو. اڃا ڪيچ اڳي ٿيو، پير نه لهي پاري، هاڻي ان جي پويان وڃي پئي، پر ڪيچ ته الاهي پري آهي، هيء پير نه لهي پاري، هيء ٻانهي جيڪا آهي سا ان جو پير به نٿي لڀي، هن جو نشان به هاڻ هٿ ڪونه ٿو اچيس. روئي ٿي رڃن ۾ جهليو وڻ ٽاري، هاڻ وڻ جي ٽاري جهليو رڃ ۾ ويٺي روئي. نڪو جانب جوء ۾، نڪا دلداري، هاڻ هن جوء ۾ نڪو هن جو جانب، محبوبه، پنهون آهي، نڪا دلداري، نڪو ڪو اهڙو آهي جيڪو هن کي دلداري آٿت ڏئي. هينئڙو هيرڻ پن جيئن ڦٽي ٿيو ڦاري، هاڻ هن جي دل جيڪا آهي سا هرڻ جي پن وانگر جيڪا ڦٽي ڦاٽي ٿيو ڦاري، معنيٰ ڦاڪون ڦاڪون ٿي ويون آهي. هيء وهه ويچاري تو لاء توکي لکيو. هاڻي هن جي صورتحال اها آهي ته هيء هن وهه ۾ هيء ويچاري جيڪا سا هن ڳڻتيء ۾ آهي، تو لاء توکي لکيو ته هن کي ٻئي کي مخاطب آهي ته تنهنجو لکيو جيڪا قسمت آهي اها تنهنجي توسان آهي، مون سان هيء حالت آهي. اڃا پنڌ اڳي ٿيو، مڙيو سج مٿان، ڏڍ منهنجي ڏيل جو ويو هوت هٿان. ٻڌي ٻاروچو ويو، جمع جان جتا، ڪارڻ ڪيچ ڌڻين ڪيم ڪانه ڪٿا، مون کي نين نٿا پرين ملڪ پانهنجي. اڃا پنڌ اڳي ٿيو، مڙيو سج مٿان. هاڻ سج هن کي لهي ويو آهي ۽ اڃا ڏسي پئي ته پنڌ ته اڃا الاهي پري آهي. ڏڍ منهنجي ڏيل جو ويو هوت هٿان. هن جي اندر جو دل جو جيڪو ڏڍ هو، طاقت هئي، اهو به هوت هن جي هٿن مان نڪري ويو. ٻڌي ٻاروچو ويو، جمع جان جتان. هي ٻاروچو جيڪو آهي سو هن جي پاڻ رهندو. هن جي جان جيڪا آهي يا ساهه جيڪو آهي سو هنن جتن سان جمع ڪري معنيٰ ٻڌي ويو آهي. ڪارڻ ڪيچ ڌڻين، ڪيم ڪانه ڪٿا. انهن ڪيچ ڌڻين جي معنيٰ انهن ٻروچن جي لاء ڪا مون کي ڪٿا، ڪو خيال، ڪا سوچ سمجهه ڪرڻ کپندي هئي، اها چئي ٿي مون ڪانه ڪئي. مون کي نيئن نه ٿا پرين ملڪ پنهنجي. هاڻي مون کي پرين محبوب جيڪي آهن سي مون کي پنهنجي ملڪ وٺي نه ٿا هلن. مون کي نه ٿا نين پرين ملڪ پنهنجي. ڌوٻڻ جي ڌيء ڪيو تڏهن ٿا تڙين، جي گگهيرن گڏين ته ٻڏا ٻانهين جيئن ڪريان. مون کي نه ٿا نين، مون کي نه ٿا وٺيو هلن، پرين ملڪ پنهنجي، محبوب پنهنجي ملڪ ۾. ڌوٻڻ جي ڌيء ڪيو تڏهن ٿا تڙين، ڇاڪاڻ جو آئون ڌوٻيء جي ڌيء آهيان، انهيء ڪري جيڪو آهي سو هي مون کي تڙين پيا، مون کي پاڻ کان پري پيا ڪن، جي گگهيرن گڏين. ته ٻڏا ٻانهين جيئن ڪريان، جيڪڏهن مون کي پنهنجن گگهيرن معنيٰ پنهنجي گگهي پائڻ واريون عورتون معنيٰ هي ٻروچين معنيٰ پنهنجن مان جيڪڏهن مون کي انهن ۾ نه هوند گڏي ڇڏين ته ٻڏا ٻانهين جيئن ڪريان، آئون انهن جون خذمتون جيڪي اٿئي ائين ڪريان جيئن ٻانهيون ڪنديون آهن خذمتون. مون کي نه ٿا نين جت ملڪ پنهنجي، جي گگهيرن گڏين ته گولي ٿي گذاريان. ساڳي ڳالهه آهي ته جڏهن مون کي پنهنجي ملڪ ۾ نه ٿا وٺيو هلن، پر جيڪڏهن مون کي پنهنجن هن ٻروچياڻين سان جيڪڏهن گڏين ته هوند گولي ٿي ٻانهي ٿي گذاريان، هنن جون خذمتون ڪريان. گولي ٿي گذاريان ته مون وڏو ڀاڳ، رتو روئي پرينء کي وڌم ٿئي ويراڳ، جن هتي هوت وساريو، سي مهند نه لهنديون ماڳ. جيء جڙ هيم جن سين، سي لاهي چڙهيا لاڳ، ڀينر هن ڀنڀور ۾، ڪنهن سين ڪنديس چاڳ، اندر ٿيو اجهاڳ، سڌر سور پرينء جو. گولي ٿي گذاريان ته مون وڏو ڀاڳ، جيڪڏهن هي مون کي ٻانهي ڪري پاڻ سان گڏ وٺي هلن ته اهو منهنجو ڀاڳ چئبو. رتو روئي پرينء کي، وڌم ٿئي ويراڳ، منهنجي حالت اها آهي جيڪو مون رت پئي رنو محبوب جي لاء، وڌم ٿئي ويراڳ، معنيٰ ويراڳ معنيٰ هي سڄي دنيا کي مون ترڪ ڪري ويراڳ اختيار پئي ڪيو. جن هتي هوت وساريو، سي مهند نه لهنديون ماڳ. چئه جتي هن جن ماڻهن هتي هتي پنهنجي محبوب کي ياد نه ڪيو، سي مهند نه لهنديون ماڳ. اهي پنهنجو اتي اڳيان جيڪو آهي سو آخرت ۾ يا فيصلي واري وقت ۾ ڪيئن پنهنجو جيڪو آهي سو ماڳ پنهنجو مقام ڪا اها عزت انهن کي ملندي. جيء جڙ هيم جن سين، سي لاهي چڙهيا لاڳ. منهنجي جيڪي جيء جي دل جي جيڪا جڙ ميخ محبت جي لڳل هئي، سي لاهي چڙهيا لاڳ. اهي محبوب جيڪي آهن سي ته چڙهيا لاڳ، لاڳاپا لاهي، سي لاهي لاڳاپا چڙهيا، اهي معنيٰ روانا ٿي ويا، لاڳاپا لاهي. ڀينر، ڀينر هن ڀنڀور ۾، ڪنهن سين ڪنديس چاڳ. اي سرتيون هاڻ آئون هن ڀنڀور ۾، ڪنهن سان ناز نخرا ڪنديس. اندر ٿيو اجهاڳ، سڌر سور پرينء جو. هاڻ منهنجي اندر ۾ جيڪو آهي سو محبوب جو سڌر سڌر سور ٿي پيو آهي، تمام گهڻو سور ٿيو آهي. اجهاڳ، نه جهاڳڻ جهڙو، نه سهڻ جيترو. وائي، لڪ لنگهيائون وڃي ڏير قراريا ڏيهه ۾. چئي ٿو هي ڏير منهنجا جيڪي آهن سي وڃي پنهنجي ڏيهه ۾ قراريا آهن، معنيٰ اتي وڃي پهتا آهن، لڪ لنگهي تن پرين کي اڪنڊي آئون وڃي ڏير قراريا ڏيهه ۾. انهن محبوبن کي آئون اڪنڊي آهيان، انهن جي آسائتي آهيان، وڃي ڏير قراريا ڏيهه ۾. اهي ڏير وڃي پنهنجي وطن ۾ پهتا آهن. چڙهي ڏونگر چوٽيين، ٻانڀڻ اڇلي ٻانهون. هاڻ هي وڏن جبلن جي چوٽين تي چڙهيو، هي ٻانڀڻ اڇلي ٻانهون، معنيٰ اهي ٻانهون جيڪي کڻي پيون وڃن ته معنيٰ فريادون پئي ڪري. پاسي هيس پريٽ جي ڌوٻڻ ڌيء نه آئون. آئون برابر پريٽ جيڪا ته ڌوٻڻين جي پاسي ۾ هيس، ڇو انهن مون کي نپايو وڏو ڪيو، پر آئون انهيء ڌوٻڻ جي ڌيء نه آهيان، آئون انهن جي معنيٰ رت ۾ ڪونه آهيان. والله اعلم. مهرباني.